سلام۔ بی بی آہدی، ہندا میݙے سلام ہووی۔ ہندا آہدی، کئیں ݙینہہ بی بی ملݨ آئی آں، نال پچھݨ آئی آں، تیݙا وطن کیڑھا ہے؟ بھلا، بھلا ہووے۔ بی بی آہدی، نہ پچھ ہندا، متاں دھیاں شام اچ رل ونڄنیں۔ ہندا آہدی، نہ کئیں ݙینہہ بی بی، میں پچھݨا چاہنی آں۔ بی بی آہدی، ہندا، جݙاں وسدی ہاویں تاں مدینہ۔ ماتمیو، ہندا آہدی، کئیں ݙینہہ بی بی، عربی چ ہر شہر نوں مدینہ آہدن، کیڑھا مدینہ؟ بی بی آہدی، ہندا، مدینہ محمد دا۔ ماتمیو، محمد دا نام ہے۔ ہندا توں کرسی چھٹ ڳئی ہے۔ بی بی آہدی، نہ ہندا، توں کرسی تے ٻہہ، تساں بادشاہ ہو۔ نوکر بابا نوکر، نہ ہندا، تساں کرسی تے ٻہو، تساں بادشاہ ہو، اساں قیدی ہیں۔ ہندا آہدی، نہ کئیں ݙینہہ بی بی، بھاویں جو قیدی ہو، وسدے تاں مدینے دے ہیوے۔ میں مدینے آلے سادات دا بڑا حیا کریندی آں، رووݨ آلے عزادارو۔ ہندا آہدی، کئیں ݙینہہ بی بی، میں کجھ سوال کریندی آں، جواب ݙے۔ بی بی آہدی، ہندا کر سوال۔ ہندا آہدی، کئیں ݙینہہ بی بی، علی کوں ڄاݨدی کوئنا؟ بی بی آہدی، ہندا، جیویں میں ڄاݨدی آں، انج کوئی نہ ڄاݨدا۔ بھلا ہووے، بھلا ہووے۔ نوکر بابا، جیویں میں ڄاݨدی آں، انج کوئی نہ ڄاݨدا۔ وت حسین کوں ڄاݨدی ہوسیں۔ ماتمیو، لفظ حسین دا لا، میں رسیاں اچ تڑپیے علی دی دھی آ۔ بی بی آہدی، نہ روا، کولوں 70 قدم دا فاصلہ ہا۔ ظالم مریندا ہا، آہدی ہامی نہ مار۔ آخری ویݨ، رووݨ آلے عزادارو، ہندا آہدی، کئیں ݙینہہ بی بی، اسے حسین دا واسطہ ای، جیڑھا سوال ہݨ پئی کریندی آں، جواب آہستہ آہستہ ݙیویں۔ بی بی آہدی، پچھ ہندا۔ ہندا آہدی، کئیں ݙینہہ بی بی، میݙی سیݨ کوں ڄاݨدی کوئنا؟ ہندا آہدی، کئیں ݙینہہ بی بی، اپݨی سیݨ دا ناں چا ذرا ہائے کر سڳدے ہو؟ ہندا آہدی، کئیں ݙینہہ نہ ہووے ہا، پچھ گھناں کجا ہے بازار، کجا، علامہ، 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 کجا ہے بازار، کجا میری سیݨ۔ بی بی آہدی، ہندا، اپݨی سیݨ دا ناں نہ ݙسیسیں، میں کیویں ݙسیساں، ڄاݨدی آں یا کوئنا؟ ماتمیو، ہندا، میݙی سیݨ دے کن نال منہ لایا۔ آہدی، کئیں ݙینہہ بی بی، عالیہ کوں ڄاݨدی یا کوئنا؟ ماتمیو، عالیہ دا نام ہے۔ بی بی آہدی، ہندا، دور نہ کھڑا، میرے قریب آ۔ ماتمیو، ہندا قریب آئی۔ بی بی آہدی، ہندا، میرے وال ہٹا۔ ماتمیو، ہندا وال ہٹائن، علی دی دھی دے چہرے تے دید پئی اے۔ آہدی، من ڳئی آں عالیہ ایں، ہکی ڳالھ دا جواب ݙے، اڄ کل کتھ غازی ہائے وسدا ہے، اوں شہر دا نام ݙسائے، میں ونڄ کے تہاݙیاں۔ بآواز بلند صلوات۔ نعرۂ تکبیر۔ خالق دا نام بلند ہے، بلند آکھو، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ انہیں ݙو ہتھ بلند کر کے نعرۂ حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، اہل بیت دے دشمن تے لعنت، اہل بیت دے دشمن تے لعنت، خاندان سیدہ تے بلند صلوات۔ اجازت ہے نوکری پاک شروع کراں؟ أعوذ بالله من الشيطان اللعين